او وی نہیں ملنا پیا کسے غریب آدمی کی۔ اگر اس نے پر کوئی کمپرومائز صدائے حق نا کسے صورت وچ نہیں ہون لگا، اس مافیا نے خلاف اور اس جھوٹے نے خلاف، اس جھوٹے نے خلاف انشاءاللہ صدائے حق نی جنگ رہسی۔ انشاءاللہ۔ اس تو بعد سفارشی کلچر اتھا بڑا عروج پر ہے۔ کوئی قانونی اگر کوئی کم نہیں تے جانا پیا، دوسرے پاسے سفارش ہوئی جانی، کوئی حیثیت اس قانون نی نہیں رہنی۔ لہذا انہاں اداریاں کی صدائے حق نی طرفوں یہ پیغام ہے کہ سفارشی کلچر کی ختم کرو۔ ایس ڈی ایم صاحب، پرائس کنٹرول کمیٹی تساں کول کتھے آ؟ جیڑی ڈڈیال دے اندر جس دکاندار کول جاسو، اس نا اپنا ریٹ ہوسی، او پرائس کمیٹی کتھے آ؟ کوئی چیز ہک تساں لوگو، ہک ریٹ تساں کی پورے شہر وچ نہیں ملنا پیا۔ اور سب تو جیڑی ذلت وہ یہ ہے کہ آٹے نیاں لائناں گداگر بنائی چھوڑیا تساں، تساں عوام کی گداگر بنائی چھوڑیا، یہ مفت نہیں گھننے پے، پیسے دینے پے، اس کے باوجود آٹا نہیں ملنا پیا۔ آٹے پر کوئی کمپرومائز نہیں ہونا لگا۔ اور یہ نہیں کہ ہفتے میں دو دفعہ، ہر ہفتے نے 7 دن کم سے کم آٹا ہر دکان پر جڑا آنا مہیا ہر بندے واسطے رہنا چاہیے۔ اور آٹے نی جڑی پوزیشن ہے ساڑے مل نی، میں اس تحصیل انتظامیہ کی یہ گل آخنا ہاں کہ ایس ایس اے تو ایک کشمیر آٹے نی گتھی منگائی کنو، اور ڈڈیال نی ملاں نی کشمیر آٹے نی گتھی منگائی کنو، آپوں تے کھاؤ۔ اگر تساں آپوں کھائی سکے ہو تو پھر آخسو کہ لوگ جڑا نا میں غلط بولا پیا۔ یہ آٹا وہ دینے پے جڑے جانور بھی نہیں کھانے، اس نے باوجود بھی اساں انساناں کی جانوراں والی چیز بھی نہیں ملنی پئی۔ ظلم و ستم! ہائے ہائے! ظلم و ستم! ہائے ہائے! کتوں چاپیا! ہائے ہائے! میں اس تو مختصر کرنا جی، صدائے حق نے چیئرمین افتخار صدیقی صاحب کی میں دعوت دینا کہ وہ آؤ۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! تیرا حق، میرا حق! آٹا مہنگا! چینی مہنگی! دالاں مہنگیاں! آلو مہنگے! مر گئے بھکھے! مر گئے بھکھے! بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں کی جناب السلام علیکم، اور خصوصی طور پر ایک ریلی میرپوروں آئی ہے، اس میں شریک ہوئی ہے نظام وچ۔ میں ایک گزارش کرساں کہ جڑیاں چند گلاں کرساں، بڑی دھیان نال سننے آلیاں۔ سب تو پہلے پیغام یہ آ ساڑے اداریاں واسطے، اساں تساں نی وقار اور ریپوٹیشن یہ آ، تساں چور ہو، ڈاکو ہو، بے ایمان ہو، بددیانت ہو، ظالم ہو، ہر قسم نے جڑے لعنتی القاب خدا نے اور لعنتی القاب دنیا نے تساں۔ اعلان یہ ہے، اعلان ہے کہ اج تو بعد دیکھو، علاوہ پکنا پیا۔ اساں بار بار انہاں کی متنبہ کرنے پے آں کہ علاوہ پکنا پیا ہے۔ علاوہ پکنے کا نتیجہ کیا؟ 8 مہینے بعد، 6 مہینے بعد یہ پہلا مظاہرہ ہویا ہے۔ تے تساں تکی کرو کہ اس نا رد عمل کتنا شدید ہے۔ تے لہذا اساں 15 سال ہوئی گئے جدوجہد کرنے آں، تو ہن اساں یہ پیغام دینے آں اپنے ملازماں کی، جنہاں واسطے وزیر اعظم نوٹیفائی کیتا کہ تمام ملازمین، تھاندار، ڈی ایس پی، اے سی، جڑے اتھے تمام جڑے لوگ اتھے انتظامیہ، او قوم نے نوکر ہیں، خادم ہیں، سر کری تے بلان۔ کوئی بندہ انہیں سر کری تے نہ بلائے۔ ایک تو نوٹیفائی کیتا وزیر اعظم، قانون نے آخنا، آئین نے آخنا۔ لہذا میں گزارش کرنا جی کہ اج تو بعد یہ سلسلہ صاف ہونا چاہیے۔ اس لیول پر اساں نہ کھڑو کہ اساں گریبان پوری تک گھسیٹنا پوے تساں کی سڑکاں پر۔ اے علاوہ تساں نے سامنے دیکھو پکنا پیا ہے، اے علاوہ ہی ہے۔ اج نوجوان سارے متحد اور متفق ہیں تساں پر متحدہ ہوئی تے لعنت پانے واسطے ہے۔ تے اس لیول پر نہ صحیح کھڑو کہ اساں دفتراں چوں اچھی تے ٹھاری تے تساں سڑکاں پر اچھی تے گھسیٹاں۔ ہن یہی ہوسی۔ اور اج تو بعد کوئی بندے کی کوئی کمپلین ہوئے جی، کسے پولیس والے، کسے پٹواری، کسے اے سی یا کسے بندے بھی کوئی بدمعاشی تو اسی سر کری نہیں بلایا، دفترے چ اچھو، جلی تو اس کی پوڑی گھسیٹساں۔ اور کیا کری سکنے ہیں؟ دیکھو، 15 سال نوجوانوں سنو، میں 15 سال تو قرآن سرا پر رکھی تے مسجداں وچ ہر جگہ گل کیتی، اج بھی سرا پر قرآن رکھیا۔ میرے پر خدا نا غضب اور لعنت اس دنیا چ اس مرنے تو بعد بھی ہوا ہے۔ دیکھو، یہ گل کوئی بھی نہیں کری سکنا، یہ اوہ کری سکنا جی شفاف گل ہے۔ میرے ساتھی اساں کی کئی دفعہ مایوسی نا اظہار کرنے تے میں انہیں کیا آخنا کہ دیکھو، ساڑے نال خدا ہے۔ اس تو ڈاڈھی ذات کوئی نہیں۔ میں تساں کی بنا، میں اج پران پران فرقی تے میں آنا کہ میں چاہنا کہ میں کوئی ظالم گولی مارے۔ بستر مرگ پر میں کتے نی موت نہ مرنا۔ خدا نی قسم، قرآن پر حلف دئی تے چیز آنا۔ لہذا انہاں بدیانتاں کی، بے ایماناں کی، اپنے نوکراں کی، جنہیں تنخواہ اساں جیب وچوں دینے ہاں، ساں کی بانے ہاں کہ بدمعاشی غنڈہ گردی چھوڑ دیو، بندے کی اٹھی تے ملو، بندے نال گل کرو۔ اے جڑے خالصے تساں اور زمیناں، سب تو بڑے جڑے بدیانت دے شہر نے، سب تو بڑے بے ایمان لوگ نے خالصے، انہاں کی دتے ہوئے۔ ریاست، کراؤن ریاست دا جڑا رقبہ ہے، وہ صرف اور صرف محتاج اور محکوم ہے۔ جڑا کروڑ پتی ہے، ارب پتی نہیں ہونا چاہیے۔ اپنے مراعات واسطے تکو، مثلاً میں آنا جی، اے سی ہے، اس نے کول کروڑ روپے نی گڈی نی کیا تک بننی جی، جس لوگ پہلے دی بوری واسطے لڑنے ہون۔ لیکن یہ دیکھو، ایک نالائکی نااہلی ساڑی بھی ہے کہ 15 سالاں تو ایک جدوجہد ہونی پئی ہے، تو اج بھی شہراں نے 50 فیصد لوگ باہر ہیں۔ انہیں وچ ہونا چاہیے۔ انہاں نا ظالماں نا خاتمے نا واحد رستہ ایک ہے کہ دیکھو جی، یہ خالص کوشش ہے۔ تو میں تساں کے ہتھ جوڑنا وا، پیر پوڑنا وا، جتھے بھی جانا میں یہ گل کرنا وا کہ دیکھو، ایک خالص کوشش ہے، یہ ہن نتیجہ آنے والی ہے۔ اور دوسری بات یہ ہے کہ دیکھو، پوری دنیا چ کیا ہویا؟ پوری دنیا وچ جتھے لوکاں مصیبت، اساں 151 نمبر پر، 150 ملک ساڑے کولوں پہلے آزاد ہوئی چکے نے، انہاں ظالماں، انہاں وحشیاں، انہاں درندیاں کولوں۔ کس طرح ایک بندہ اٹھیا، اس 10 جوڑے، 20 جوڑے، 50 ہزار جوڑے، لکھ جوڑے، 10 لکھ جوڑے۔ تاریخ نہ میں بنا، کل طالبان کیا کیتا، دنیا، عظیم دنیا کی اتھوں نسایا، اس تو پہلے روسیہ کی نسایا، ترکی وچ کیا ہویا، تساں نے سامنے آ۔ میں گزارش کرنا وا کہ دیکھو جی، ظالم کی نسانے نا واحد اور واحد رستہ ہے کہ تساں نے اندر اخلاص پیدا ہوا ہے، اور یہ اللہ پتہ کسی چکے اساں، دیکھو، اساں تاں مرنے دم تک لگے رہساں نا۔ تاں خدا پر اساں یقین ہے، خدا اس لیے پر ضامن ہے کہ ظالم پر اس نی لعنت ہے۔ اور دوسری یاد رکھو کہ ظالم کون ہے؟ ظالم کی نہ روکنے والا بھی ظالم ہے۔ قرآن پڑھی اڑے اللہ، دیکھو نا، ایک سادی مثال اللہ اونٹنی نی دتی سی۔ اللہ آخیا کہ نبی نی یہ اونٹنی ہے، صالح علیہ السلام نی، چار بندے نی حفاظت دتی، انہاں چوں بندے اس کی ماری اڑیا۔ خدا آخیا ساری بستی کو رکھی اڑو۔ ٹھیک ہے جی، ساری بستی ماری، عمل چوہاں کیتا، مارے سارے گئے کیاں کہ باقی تکیا تاں خاموش رہے ساری طرح۔ لہذا اساں تاں خاموش نہ رہنا۔ نمبر 1 پیغام اے ہے جی، اے اساں ہن پروڈکٹیو گل کریے نا، او گل کریے جس میں کچھ نتیجہ کڈیے۔ نتیجہ اے آ کہ کوئی بھی کچہری دے اندر، لیکن دیکھو ایک خرابی ساڑے چ بھی ہے نا کہ میں کئی بندے اعتراض کرنے، اور گل بھی ہے کہ ایک ریڑھی والا غریب آدمی ہے، جدوں نہ تکو تاں چھ مالٹے گل تے چھ سیب آئی دیسی۔ دیکھو، اساں کی بھی خیال رکھنا ہے نا، خود بھی غلط نہیں کرنا، لیکن میرا جڑا بندہ تنخواہ گھنی تا ہے، جس نی ابلیگیٹری ڈیوٹی ہے، جس نے کم کیا، قانون کی ری انفورس کرنا ہے، قانون نافذ کرنا ہے، وہ خود گداگر ہے، خود رشوت خور ہے، خود بددیانت ہے، خود بے ایمان ہے، باقی کی ہو سکتا ہے؟ تنخواہ اس کی اساں رشوت خوری نہیں، بددیانتی نہیں، بے ایمانی نہیں نہ دینے۔ تنخواہ اس کی بددیانتی، بے ایمانی، رشوت خوری نہیں روکنے واسطے دینے ہاں۔ اور بجلی نے کہ میں خاص طر بڑا جس بے ہوئی ہو۔ ہن یاد رکھو کہ دیکھو، ہن وقت 15 سالاں تو بعد، 15 سال ہوئی گئے لوگ سڑکاں پر رلنے ہاں۔ ہر سال، ہر 3 مہینے بعد، پہلے ہر مہینے بعد سے جلوس کرنے ساں، ہزارے یکجہتی کرنے ساں، اور تساں پر متفقہ اور متحد ہوئے تے لعنت پانے ساں، جیسے کہ اج پانے پے ہاں۔ ہن لعنت کی چھوڑساں، گریبان پوڑی تے گھسیٹساں، تے بچاؤ اپنے آپ۔ میں یہ ثبوت دئی اوڑیا، دیکھو یہ لاوا پکنا پیا اندر۔ دیکھو جی، 8 مہینے بعد اج مظاہرہ ہویا نا، یہ لاوا پکن لگے تے تاں ہی رد عمل ہویا نا۔ اس ہدایات، اس نا کوئی کسے نظام نال تعلق نہیں، صرف ایک نظام نال تعلق ہے، ظالم نا خاتمہ ہے، بددیانت، بے ایمان نا خاتمہ ہے۔ بجلی نہیں تو کو اوور بلنگ کرنے، غریباں کی مارنے، لاچاراں بے بساں کی مارنے، بدمعاشاں ڈکیتاں کی کھلی چھٹی۔ لہذا دیکھو جی، گلاں تے بے تحاشا کرنے والیاں نے، جڑی عام بات ہے نا، عام بات، تمام چیزاں ریگولیٹ ہوسن۔ ہر چیزاں پر اساں نظر رکھساں، تو تساں ہر چیزاں واسطے تیار رہو کہ اساں گریبان پکڑنے کی لوڑ پوے نا، پھر اس پورے شہر کی جام ہونا چاہیے۔ ٹھیک ہے نا جی؟ کہ میں پکڑساں گریبان، سمجھو نا، میں روز پکڑنا وا۔ انہاں نے روز منہ پر لعنتاں پانا وا، یارا، تساں اگر اچھے لوگ ہو، اچھے کام کر رہے ہو، تو 3 کروڑ بندے پنج وقت نماز دی لعنت کیاں پانے تساں؟ پولیس نا محکمہ کس واسطے ہے جی؟ پولیس نا محکمہ اس واسطے ہے کہ لوکاں نی عزتداری نی حفاظت کرے، عزتدار لوکاں نی حفاظت کرے، سچی گواہی دینے آلے نی حفاظت کرے، شریف لوکاں نی عزت نی حفاظت کرے۔ یہ کرنے پے، باؤ جی، یہ کرنے پے۔ لہذا میں گزارش یہ کرنا وا کہ دیکھو جی، میں پھر متنبہ کرنا وا۔ کہ اساں ہن اس واسطے تیار کھڑے ہاں کہ اساں گریبان پکڑنا۔ تے اے برائے مہربانی تساں آئین اور قانون کی بالادستی کی قائم کرو اور ریاست کے اندر جڑی ریاست قائم کیتی ہے، اس کی چھوڑ دیو۔ جدوں اساں وجود ساڑا نہیں سی، جدوں لوگ اے تقاضا نہیں سن کرنے، ادوں تساں اے کرنے سو، کوئی بات نہیں۔ یرا، ہن تاں 15 سالاں تو اساں تقاضا کرنے پئے ہاں، 15 سالاں تو سراپا احتجاج ہاں، اور ہر عرصے بعد، ہر 2 مہینے بعد، 3 مہینے بعد اتنا بڑا خرچہ کری تے رد عمل تساں سامنے کرنے ہاں، اے کرنے ہاں کہ اساں تساں گریبان کی نہ پکڑنا پوے، تساں کی سڑکاں پر نہ گھسیٹنا پوے۔ تے میں گزارش یہ کرنا وا جناب کہ اس کی اساں کرنا ہی کرنا ہے۔ اے 150 ملکاں چ ہوئی چکیا، بالکل اس طرح ہوئی چکیا جس طرح اساں کرنے پئے ہاں۔ ساڑے نبی پاک 24 سال لائی تے پورے نظام کی بدلیا، 10,000 بندہ کھڑی تے کعبہ پر قبضہ کیتا۔ اساں بھی انشاءاللہ یہ کرساں۔ اے ہوئی تے رہسی، اے بس چند منٹ دی دیری ہے، چند منٹ دی۔ ظلم ستم! چور حکومت! نااہل انتظامیہ! نااہل انتظامیہ! انہاں نیاں بددیانتیاں نیاں انتہا تک۔ ٹرانسمیشن لائن ڈڈیال تو سیاکھ گئی، 50، 60 کروڑ روپے نا منصوبہ ادوں سی، سارے کھمبے پرتے ہوئے، سارے کھمبے، کوئی ٹٹھیا، کوئی کدھر ٹٹھیا۔ ثبوت خود بانا پیا کہ بھئی چرانے والا کون ہے، اس نا ایڈریس کیا ہے، اس نا ناں کیا، لیکن اج تک انہاں لعنتیاں اس لعنتی کی ایک منٹ کی سزا نہیں دتی۔ دوسری بات تکو، گریٹر واٹر سکیماں دو کوئی ارب نے لگ بھگ انہاں لائیاں، سارے پیسے کھائی گئے خود۔ لہذا میں گزارش کرنا جی کہ یہ سارے پانی والے کی، آفتاب صاحب پچھلے ایسے 13 کروڑ روپیہ دوایا، سارا کھائی، پورے شہر وچ پانی بگنا ہے۔ تو محکمہ پر پانی کی اساں یہ آخنے جی، ہیلتھ ڈپارٹمنٹ کی کہ سدھے ہوئی جاؤ، اساں اس تو علاوہ بھی نظر کچھ نہیں اچھنا کہ دنیا چ سری لنکا چ ریسنٹلی جو ہویا۔ تے اس دوسری ریکویسٹ ہے کہ جتنے مراعات یافتہ ظالم وحشی درندے نے، جنہاں کول 2، 2 ارب دیاں گڈیاں نے، 86 وزیر صرف مرکزی حکومت کول ہے، چار ہور بھرتی کیتے نے۔ انڈیا 1 ارب 40 کروڑ روپے نا، 40 کروڑ نا ملک ہے، 36 پراونس ہے اس نے، ایک صوبہ اتر پردیش 28 کروڑ نی آبادی نا، خالی ایک صوبہ، 36 صوبے، پورے ہند نے، ہندوستان نے 33 وزیر ہیں۔ جو اندازہ کرو تے انہاں کول 100 نے۔ لہذا ایک کس نی غفلت اور کس نی لاپرواہی اور کس نی کوتاہی ہے ساڑی، جنہاں نے سامنے چیزاں جنہاں نیاں چرائیاں جا رہی ہیں۔ دیکھو نا، ایک طرف اساں ہوشیار ہیں نا، ساڑی غلطی کیڑی جگہ ہے؟ ساڑی زمین پر کوئی قبضہ کرے، ساڑی فصل کی کوئی کپے، ساڑی زمین پر بوٹے کی کپے، جتھے نہ باڑ ہے، نہ پلیار ہے، نہ کوئی چوکیدار ہے، اتھا کوئی چوری نہیں۔ میں بینک چ گیا سا، دیکھو، یہ بڑی پر امید گل تساں میں کرنا ہے، ساڑی امید واسطے ہے۔ ظالماں، وحشیاں، درندیاں، بے ایماناں، بددیانتاں، ماؤ نال زنا کرنے والے، پیغام کیا دتا؟ تساں نے دماغ چ کیا باڑی اڑیا؟ نظام بدلے نہیں جائی سکتا۔ خدا کی مننے والا بندہ ہوئے، خدا پر یقین اور بھروسہ رکھنے والا بندہ ہوئے، تو ظالم کامیاب ہوئی جائے، تو مظلوم ناکام ہوئی جائے، سچا ناکام ہوئی جائے، تو جھوٹا کامیاب ہوئی جائے، پھر تو خدا جھوٹا ہوئی جائے۔ پھر تو طے شدہ خدا کیا ہے؟ جھوٹیاں پر میری لعنت ہے، ظالماں پر میری لعنت ہے۔ ظالم پیدا ہی ختم ہونے واسطے ہویا اور حق پیدا ہی قائم ہونے واسطے ہویا۔ ایک گل یاد رکھو جی، اساں بالکل عین نتیجے دے پر کھڑے ہیں، دو سٹیپ پچھے ہیں۔ کیونکہ یہ جڑا لاوا ہے نا، لاوا، یہ تساں سامنے ہے۔ یہ لاوا ایویں نہیں ہے۔ اساں کسے کی پیسے دیتے نہیں آندا، نہ اساں کسے کی پیسے دینے۔